ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا ھاجى روزى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 4-ئاينىڭ 9-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتىنى جۇڭگونى مەركەز قىلغان ھالدا سۆز قىلدى دەپ تەنقىد قىلدى. ئۇنىڭدىن كېيىن بۈگۈنكى ۋىرۇسنىڭ ئەھۋالى. CNNنىڭ كۆرسىتىشىچە ۋە مەلۇماتىغا ئاساسلانغاندا مۇنداق. دۇنيا بويىچە 1 487 870 نەپەر كىشى يۇقۇملاندى. 86 630 نەپەر كىشى كېسەل بىلەن ۋاپات بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا 432 438 ئادەم يۇقۇملاندى ياكى دىئاگنوز قويۇلدى. 14 808 نەپەر كىشى كېسەل بىلەن ۋاپات بولدى. ۋاشىنگتون ۋاقتى ئەتىگەن سائەت 6دىن 40 مىنۇت ئۆتكەندە. CNNنىڭ خەۋىرى، ۋەتەنداشلار. ئامان بولسۇن ئامېرىكا. دۇنيا خەلقى ئامان بولسۇن، ئۇيغۇر خەلقى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىز مۇنداق. پىرېزىدېنت ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتى جۇڭگونى مەركەز قىلدى. ئامېرىكا بەلكى بۇ تەشكىلاتقا بېرىدىغان پۇلنى توختىتىشى مۇمكىن دەپ كۆرسەتتى. دۇنيا سەھىيە تەشكىلاتى ۋە جۇڭگو كومپارتىيەسى بۇنىڭغا قارىتا جاۋاب قايتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 8-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتىغا بېرىدىغان پۇلنى ئازايتىمىز دەپ كۆرسەتكەندىن كېيىن، دۇنيا سەھىيە تەشكىلاتى ئەمەلدارلىرى 4-ئاينىڭ 8-كۈنى بۇ تەشكىلاتنىڭ جۇڭگونى مەركەز قىلغانلىقىنى ئىنكار قىلىپ، جۇڭگو ۋىرۇسى كەڭ كۆلەمدە تارقىلىۋاتقان بىر پەيتتە، دۇنيا سەھىيە تەشكىلاتىغا بېرىدىغان مەبلەغنى ئازايتىشنىڭ ۋاقتى ئەمەس ئىدى، دېدى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ھەم جاۋاب قايتۇردى. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا بۇ باشتا ۋە جەنۋەگە جايلاشقان ئورگاننىڭ ناھايىتى زور مەبلەغ ياردەم قىلىدىغان دۆلەتتۇر. ئامېرىكا بۇ باش شتابى جەنۋەگە جايلاشقان ئورگانغا ناھايىتى زور مەبلەغ ياردەم قىلىدىغان دۆلەتتۇر. ئامېرىكا دۆلەت مەھكىمىسىنىڭ ستاتىستىكىسىغا ئاساسلانغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى 2019-يىلى دۇنيا سەھىيە تەشكىلاتىغا ھەدىيە قىلغان پۇل 400 مىليون دوللاردىن ئېشىپ كەتتى. جۇڭگو پەقەتلا 44 مىليون دوللار ھەدىيە قىلدى. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 4-ئاينىڭ 7-كۈنى ئاقسارايدا مۇنداق كۆرسەتتى. مۇھىمى، ئامېرىكىدىن ياردەم ئېلىۋاتقان دۇنيا سەھىيە تەشكىلاتى گويا قارىغاندا جۇڭگونى مەركەز قىلىۋاتىدۇ. دۇنيا سەھىيە تەشكىلاتى باشلىنىش بىلەنلا ساياھەت قىلىشنى چەكلىگەندىن باشقا نۇرغۇن مەسىلىلەردە خاتالىق سادىر قىلدى. پىرېزىدېنت ترامپ يەنە مۇنداق دېدى: دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ جۇڭگودا يۇقۇملۇق ۋىرۇس پارتلىغانلىقىنى ئاللىقاچان بىلىشى كېرەكلىكىدىن گۇمان قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى پۇرسەتنى قولدىن كەتكۈزۈپ قويۇپ، يەر شارىنى دىققەت قىلىشقا مۇراجىئەت قىلمىدى، دېدى پىرېزىدېنت ترامپ. يەنە بېشارەت بېرىپ، پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەمىنلىگەن سانلىق مەلۇماتلارنى تەنقىد قىلىش ۋە تەكشۈرۈش كەم بولدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر قولغا كەلتۈرۈلگەن تەتقىقات مەبلىغى ۋە يارىتىلغان ئۈنۈم توغرا تاناسىپ بولمايدىغان بولسا، ئەڭ كۆپ پۇل ياردەم قىلىۋاتقان ئامېرىكا دۇنيا سەھىيە تەشكىلاتىغا يەنە پۇل بېرىش ياكى بەرمەسلىكنى ئويلىشىش كېرەك. پىرېزىدېنت بۇ ئىشنى تەكشۈرىدىغانلىقىنى، قەدەممۇ قەدەم كېلىدىغانلىقىنى، دۇنيا سەھىيە تەشكىلاتىغا بېرىدىغان پۇلنى توختىتىپ قويۇش مۇمكىنلىكىنى ئېغىزغا ئالدى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ كاتىپى تېرېندرېس. بۇ نېمە؟ بۇ ئېفىئوپىيەلىك ئادەمكەن، ئۇنىڭ ئىسمى مەمەت سەمەت بولماي، تېرېندرېس دېگەن نېمە گەپتۇ بۇ؟ تېرېندرېس، تەيۋەن مېنىڭ سالاھىيىتىمگە ھۇجۇم قىلدى دېگەندە، پىرېزىدېنت سەي يىڭۋېن تۇنجى بولۇپ جاۋاب قايتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. 8-كۈنى، 4-ئاينىڭ 8-كۈنى دۇنيا سەھىيە تەشكىلاتى جەنۋەدە تۇرۇشلۇق باش شتابىدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، كاتىپ تېرېندرېس تەيۋەن ۋە تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى مېنىڭ سالاھىيىتىمگە ھۇجۇم قىلدى دەپ ئەيىبلىدى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى بايانات ئېلان قىلىپ، تېرېندرېسنىڭ ئەيىبلىشىدىن نارازى بولغانلىقىنى بىلدۈردى ھەمدە ئېنىقلىما بېرىپ، ئەپۇ سوراشنى تەلەپ قىلدى. پىرېزىدېنت سەي يىڭۋېن فېيسبۇكتا نارازىلىقىنى بىلدۈردى. ھەر قانداق كەمسىتىشكە قارشى تۇرىمەن، دېدى. تەيۋەن ئۇزۇن يىللاردىن بېرى خەلقئارا تەشكىلاتلارنىڭ سىرتىغا قېقىپ چىقىرىۋېتىلدى. قېقىپ چىقىرىلىش بىلەن يالغۇز قالدۇرۇشنىڭ تەمىنى تېتىپ باققان كىشى بىلىدۇ. مۇشۇنداق پەيتتە كاتىپ تېرېندرېس تەيۋەننى بىر زىيارەت قىلىپ، تەيۋەن خەلقىنىڭ ۋىرۇسقا قارشى قانداق تىرىشچانلىق كۆرسىتىۋاتقانلىقىنى، دۇنياغا يۈزلەنگەنلىكىنى ۋە خەلقئارا جەمئىيەتكە تۆھپە قوشقانلىقىنى، قوشۇۋاتقانلىقىنى كۆرۈپ باقسۇن، دەپ كۆرسەتتى تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىم.